السلام علیکم مارکا، اساں آئے ٻیٹھے ہیں اپݨی کرکٹ اٹھ ٹیمیں دی سیریز شروع تھئی پئی، اساں ذرا نا تھئی آئے ٻیٹھے ہیں، سارا میچ شروع تھیندا پئے، تہاکوں ݙکھیندے ہیں اڄ۔ سلمان، سلمان۔ پہلی بال تے سنگل بݨ ڳئے سئیں۔ 5، 5 اوور the match ہے۔ چلو یار، لڳ ویسن۔ ہاں، ایکسٹرا کور۔ میرے خیال وچ اے بالاں پورا کھیݙسی۔ شاباش یار تاریا ہے، فائدہ اٹھاؤ۔ قاسم، تھوڑا دھیرے دھیرے فائدہ اٹھاؤ، شاباش۔ نہ، نہ استاد، لائیو سارے کول نہیں چلدے۔ اے۔ چھکا ہے تیرا۔ شاباش۔ چھکا، چھکا، چھکا۔ شاباش۔ ویل ڈن۔ چھکا، چھکا توفیق آ، پروں لڳی ہے۔ پرلی سائیڈ تے لڳی ہے۔ ہاں۔ نہ، نہ، چھکا نہ سی، چونکا سی یار۔ اتے اے کیا ہے؟ پروں جیڑھی استاد سمجھا چین۔ شاباش، شاباش، باؤنڈری فیر مار ہک۔ اے۔ آ تاں بھڄ صحیح نہیں تھیندا، شہباز بھرا۔ شہباز بھرا ذرا نہ کیتی پئے۔ رننگ کرو یار۔ شہباز بھرا ہݨ ڈائی مریندا ہئی تاں بس ݙند ٻاہروں آوے نا۔ ہیں؟ اور اتنا ذرا مشہور ہستی ہے، تیکوں پتہ کوئی نہیں۔ ہاں، جیڑھی شیل تھے شہباز بھرا وا۔ شیل تھے میں چھکا مار۔ وائیڈ۔ شاباش، شاباش، شاباش۔ چھکا لڳ ویندا نا، آوے رے نکتے آسی، بہترین تھی ویسی۔ سکور کتنا ہے؟ 9، 10۔ 12، 10 تھی ڳئے۔ 10 تھی ڳئے، 10، 10، 10۔ سکور کتنا ہے؟ 10، ہاں۔ شاٹ ہے، واہ، واہ، رننگ کر۔ واہ۔ بال لوز کونی، طاقت کو۔